نمستي. اسان جي هڪ ئي فرمائش آهي، اگر اسان جو اسڪٽ توهان کي بيڪار لڳيو ته پليز رحم ڪري اسان تي کلجو، ڇو جي ڪري اسان جي دوستن ني ڏاڍي محنت ڪئي آهي. اسان جي عزت جو سوال آهي. Skit with little scenes from the lives of Sindhi parents and their kids. The first scene is a mom talking to her Americanized kids. She's taking them to see their nani. Something goes wrong when her daughter attempts to speak Sindhi for the first time. هاڻي ٻارو، پنهنجي ناني سان فضيلت سان ڳالهائجو. Maybe she will actually give me some real Karachi this time. Last time I saw her, all she did was give me some duas for me and my future wife. Now, how am I supposed to go shopping with just some duas? And Ammi, I think she doesn't like me just because I don't speak Sindhi. I don't like you either. One ۽ تون غلطي number two. هاڻي وڃو اندر. اڙي منهنجي راڻي اچي وئي. Wait, wait, wait. How do you say "You look so pretty today"? Adi, that's easy. Say, "تنهنجون مڇون الاهي وڏيون آهن." Wait, no. Say it slower. Hey, تنهنجي تنهنجي مڇون مڇا الاهي الاهي لمبيون آهن. لمبا آهن. Ha, first class. Good. Let's go. اچو، پنهنجي ناني سان مليو. ناني، توهان الاهي سٺا پيا لڳو. ادي، چئو، چئو. ناني، تنهنجي مڇون الاهي لمبيون آهن. ڇا؟ موچا موچا ڪئي پئي ڀيت جهڪي آهيان. جڏهن ڪجهه کپندو آهي يا معافي گهرڻي هوندي آهي ته اسان وڏا چاپلوس ٿي ويندا آهيون. But unfortunately, اسان جا ماءُ پيءُ اسان کان گهڻو هوشيار آهن. امي، توهان ڏاڍا سٺا پيا لڳو. هلائڻ هل، پنهنجي ماڻي کي رپورٽ ڪارڊ ڏيکار. رپورٽ ڪارڊ ڪهڙو؟ ڏي رپورٽ ڪارڊ ڏي. هي ڇا آهي؟ سائنس ۾ بي آيو آهي. ڊاڪٽر ڪيئن ٿيندي؟ ڊاڪٽر ڪيئن ٿيندي؟ سڄو سڄي رات پڙهيو اٿم. نه، سڄو ڏينهن ميڪ اپ، ميڪ اپ، جوتيون، فيشن، فيشن. فيشن؟ هيءَ ڪٿي ڪندي آهي فيشن؟ سڄو ڏينهن فيشن، فون تي لڳي. فون ڏي. نه. فون. نه، اما، فون نه، فون نه. چشمو کڻ، چشمو، چشمو. چشمو ڪونه کپي، فون ڏي. پارس. بس. موٽي آ. صحيح آهي. موٽي آ. هاڻي ٻڌا، توکي ماڻي ڪيتري پئي سٺي لڳي؟ One thing we dread is trying to understand who is related to who and how. Our parents never have mercy on us when introducing us to their friends. Mahnoor پٽ، هيڏي اچ. جي. هنن کي سڃاڻي؟ نه. تون هيتري ننڍڙي هئين جڏهن تون هنن سان ملي هئي آهين. يا تنهنجي چاچي جي ڏير جي نڻان جي پڦيءَ جي سس جي چاچي جي نڻان جي پڦيءَ جي ڌيءَ جي سس ٿي. سڃاڻي؟ نه. ها، ڇو ڪه اڄڪلهه ڪري ايڪٽنگ ڪري. ها، ڇو ڪه اڄڪلهه جي ڇوڪرين کي ڪجهه نه ايندو آهي. پڪوڙا منهنجو کاڌا پڪوڙا، مرچ ايڏا وڌئي، وهندا رهيا ڳوڙها. چپ ڪونه ٿو ڪرين؟ سڄو ڏينهن رڳو مٿو کائيندو آهين پنهنجي بيسري آواز سان. مون کي لسي ٺاهڻ ڏي هاڻي. حاضر سائين. جوجو ماٺي، لسي پنهنجي گهاٽي، امڙ نياڻي. هيءَ ته پاڻ کي صنم ماروي ٿي سمجهي. مکڻ جي ڇاڻي. هي ته پاڻ کي صنم مالهي ٿي سمجهي الائي ڇا. ڌيرج، بسڪوٽ کڻي آ. ڇو؟ هدايت، وارث، توهان به هتي اچو. What? ويهو هتي، چڪ نه ٿي هڻان، فضيلت سان ويهو. اچو مان توهان کي سنڌي ٿو سيکاريان. No, you just taught me yesterday. نه، مان توهان کي سيکاريان ٿو. هدايت، چؤ ڏي ڏر. ڏي، وري چؤ. ڏي ڏر. ڏي ڏر. ڏي ڏر. تون ته ڀيڻا ڪنهن ڪم جو ئي ڪونهين. هيرج، تون چؤ ڄٽ. Yacht. ڄٽ. Yacht. گلي سان چؤ بابا، گلي سان چؤ. Yacht. ڄٽ. Yacht. ڇڏ، توکان ڪونه ٿيندو. پارس، تون چؤ ڏائڻ. ڊائنا. ڏائڻ. ڊائنا. ڏائڻ. The what? Why did I get the hard one? What is that supposed to mean? تنهنجي پڦي. منهنجي ڀيڻ جي باري ۾ نه چئجان. هل هاڻي هل. Hello? Testing. هاڻي اسان جي اسڪٽ ٿي آهي ختم. We hope توهان جي رجسٽريشن في ٿي هضم. اگر اسان ڪجهه غلط چيو آهي، قسم سان اسان جي فالٽ نه آهي. اسان ته آهيون معصوم. اسان ته آهيون معصوم ٻار، اسان جي ڪمپلين ڪيو ته کائينداسين اما جي مار. ڪجهه چوڻو اٿو ته اسان کي نه چئو، چاچا اعجاز ترڪ جو مٿو ڀلي وڃي کائو. اڃا به ڪجهه چوڻو اٿو ته چاچا جميل داوي کي جهليو. سال کان پوءِ اهو ئي پريزنٽ ويندو هليو. توهان سڀني جي آهي وڏي مهرباني ڪه اچي ڏٺو اسان جي ننڍي ڪهاڻي. هاڻي نچڻ ڳائڻ شروع، اسان جي واري کي اسان ويهي کلون. ڊانس فلور تي هاڻي لڳندا ٽرپ، خيال رکجو نه ته اسپتال ۾ لڳندو ڊرپ. آيو اگر چاچا ستار ميدان ۾، ٿوري دير ويهي رهجو، نه ته توهان جي خير ڪونهي. هاڻي سڀ چاچا ٿيندا ميلي ۾ گهم، جيستائين ٿڪي سڀ وڃي ٿيندا ٽن. Thank you.